نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا ومأوانا وملجأنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا وشفاء صدورنا محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. عن النبي صلى الله تعالى عليه وسلم النكاح من سنتي. وقال النبي صلى الله عليه وسلم فمن رغب عن سنتي فليس مني أو كما قال. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. آواز بڑھائیے ذرا، بڑھ سکے تو بڑھائیے. علی جناب حضرت علامہ مولانا علاء الدین صاحب، علی جناب محمد شفیق مرحوم صاحب کی دفتر نگہدار مسمہ بی بی روحانی خاتون کو وعوض 1,0786 روپے باہر سے خراج وقف علاوہ نفقہ و دیگر لوازمات زندگی کے بشہادت جناب محترم کلام الدین انصاری صاحب و جناب محترم مفتی رفیع اللہ شمسی صاحب و دیگر حاضرین مجلس کی موجودگی میں اپنی وکالت میں نے آپ کے نکاح میں دیا، آپ نے قبول کیا. خوش کر دیا انہوں نے جواب کا اندر بڑا علمانہ، اسی طرح ہونا چاہیے. بسم اللہ سے کریں. الحمدللہ بہت اچھا جواب. چلیں جناب محترم مرحوم محمد شفیق انصاری صاحب کی دفتر نگہدار مسمہ بی بی روحانی خاتون کو بعوض 1,0786 روپے مہر سکہ راج وقف بشہادت حضرت مفتی رفیع اللہ صاحب و جناب محترم کلام الدین انصاری صاحب و دیگر حاضرین مجلس کی موجودگی میں اپنی وکالت میں نے آپ کے نکاح میں دیا، آپ نے قبول کیا. قبلت